السلام علیکم۔ واجہاں، بتل ءِ ساختی گیشواری۔ ہمک راجے ءَ وتی آسراتی ءِ حساب ءَ بتلانی بہر ءُ بانگ کتگ کہ آیانی تہا یکے ساخت ءِ حساب ءَ آیانی گیشینگ انت۔ آیانی گیشینگ انت۔ یکشلیں یا بستگیں، دو ٹکری یا دو باری یا دو بوگی، لکتریں، دو کمے مستریں، سئے ٹکری یا سئے باری یا سئے بوگی، چار، شعری ءُ واقعاتی، یک دو بندی، دو سئے بندی، سئے مستریں۔ یک دو بندی، دو سئے بندی، سئے مستریں۔ نوں بیایت اول سرا یکشلیں یا یک بستگیں، یکشتیں چاریں گوں درورا یکشلیں گوشیں۔ تاسے آپ بوار 100 سال وپا کن۔ یک چگلے کرگوشک سگیت۔ من نہ کشتگ ہلار نہ انت۔ من نہ کشتگ ہلار نہ انت۔ ساہدار جہان ءَ وار نہ بیت۔ سات چہ بارگیں جاہ ءَ سدیت۔ نوں دو بوگی کسانیں، دو بوگی کسانیں۔ وائے وطن ہشکیں دار۔ زبان شیرین کلاتگیریں۔ بمر پہ مائی مریت پہ تو۔ ہورے ہورے کاسگی پورے۔ نوکری ءُ ٹوکری۔ نوکری ءُ ٹوکری۔ دو بوگی مستریں۔ بخت کہ نہ کنت یاری، چہ کئے گلگ داری؟ بخت کہ نہ کنت یاری، یک بوگی، چہ کئے گلگ داری، ایش دومی بوگی۔ 100 کٹی زبان، 100 ببا دنت زبان۔ کنر برکاری لٹ ءَ سرا وارت۔ چماں پہ دوتاں مدار، ہمساہگ ءِ بانجی پہ تبے۔ ہور گواریت نی نگن کپے، ہور نہ گواریت نی نگن کپے۔ نوں بیائے سئے بوگی۔ سواسے کہ چہ پاد ءَ کپت، نیکی چن شر، بدی چن شر۔ سواسے کہ چہ پاد ءَ کپت، یک بوگے، نیکی چن شر، اے دو بوگ، بدی چن شر، اے سئے بوگ۔ جن پہ چک، مردین پہ ریش، لیڑہ پہ نیش۔ سال گوزنت، شت تتگیں، ڈاچی زاینت بزگیں۔ کاینت منی کانٹیں بروت، کاینت منی کانٹیں بروت۔ شی لہدادی ماشین، زیریت پہ سر ءُ نیما دنت دو سرا۔ شی لہدادی ماشین، زیریت پہ سر ءُ نیما دنت دو سرا۔ ٹٹوئیں مرکبے آزا، لچمبکیں جنے نازا، منی لنڈی گیند بازا۔ ٹٹوئیں مرکبے آزا، لچمبکیں جنے نازا، منی لنڈی گیند بازا۔ بچ اگاں لیگار ءُ پچار ماتیں، مہری چہ کلیں عالم ءَ زیاتیں۔ ملا بہادر دو بندی شم۔ چک وانانی دو بندی۔ بچ اگاں لیگار ءُ پچار ماتیں، مہری چہ کلیں عالم ءَ زیاتیں۔ شی ملا بہادر گوشتہ۔ بگ منی وار ءُ بگ منی واروپی بگال انت۔ بگ منی واروپی بگال انت۔ نہ پانگ لوٹی، نہ جتی ہم سنبھالگ۔ بگ منی واروپی بگال انت، نہ پانگ لوٹی، نہ جتی سنبھالگ۔ ہمل۔ سے بندی۔ لٹ پہ آجونگیں لیڑواں شر انت، چابک پہ نریانیں ہزاریگاں، نہ منی مہناز و دنانیگاں۔ چہ تئی بانجیگ ءَ دو کیاسینا، لیڑی کوہنڈے نہ رودیناں، ہاتر وش بیت ہیالانی۔ مستریں، سے بوگی مستریں۔ دل سریں کاڈ و قائمیں اولاک، پہ ہوس پیداک نہ بنت ہر روچ۔ دلجمیں اولاک پہ گبر بازیں، دل سریں کاڈانی بدل گاریں۔ برات گوہارانی آہنیں پل انت۔ برات گوہارانی آہنیں پل انت۔ پت جنکانی ساہگیں سرپیں۔ ناکو جنکانی برزی بادگیراں۔ مات جنکانی شک و آدینکاں۔ نوں بیا لہتے بتل اے رد و بند ءَ چاریں۔ آپ ترمپے کپت شت۔ آرگاں جاہے بنسنگ ءَ چہ وت ءَ کم کنئے۔ آس تچیت پہ وت، تازی تچیت پہ دگر۔ آپ ماں دپ ءَ کودک زیرپاد، چیرپاد۔ آپ ماں دپ ءَ کودک زیرپاد، چیرپاد۔ آس کپیت تر ہشک نزانت۔ الپ۔ اسپ تچیت ماں میدان و مال مانیت ماں کہدان۔ اشتر ءَ گز ءَ بینگے چرتگ۔ اشتر ستر گژنگ بہ بیت، وتی مہار نہ وارت۔ امب ءِ گڈگ و کرک ءِ پل کنگ۔ ایر مجن شاہ مہزباں، بور و ہزاری مرکباں۔ بے۔ بخت کہ کپیت اشتر ءِ سرا کچک وارت۔ بچ بور ہدائی دادے، بچ بور بہائی بوتیں، مالدار مگیماں زرتیں، بے مال چہ گماں گیمرتیں۔ برات ءِ بدل برازاتک نہ بیت۔ برنت پہ باریگ تر انت، جو انت پہ مہلبیں گندم۔ بر انت پہ باریگ تر انت، جو انت پہ مہلبیں گندم۔ بینگ ہمائیگ انت کہ کاسگی گون انت، آئی نہ انت کہ دیستگی۔ پیوانی۔ پہ دپ جنگانی بٹاک وشیں، بے ہما انت کہ پہ سیف بیا انت۔ پت کشتناں اوست نہ بیت، ہونیک پہ سانگ دوست نہ بیت۔ پت مست و مات مست، چکارا ہدائے ہست۔ پسگ ہما کنت کہ پت کتگ، دختگ ہما کنت کہ مادرا۔ پینکلوک شیرے 44 مردی جلینتگ۔ پینکلوک شیرے 44 مردا جلتگی۔ 40 مہ سرینا، چار مہ شیری پنجگا۔ 40 مہ سرینا، چار مہ شیری پنجگا۔ انگت گریت میروجک ءَ کارچ۔ انگت گوریت میروجک ءَ کارچے جناں۔ پوستی کشاں، کیگدے کلیگی کناں۔ گوشتی تروساں، میتگ ءَ بانجیگی کناں۔ چی پد واناں۔ پنکلوک شیرے 44 مردی جلتگ۔ 40 مہ سرین ءَ، چار مہ شیری پنجگ ءَ، انگت گوری میر دجک ءَ کارچ جناں، پوستی کشان ءُ کیگد ءِ کلیگی کناں، گوشتی تروسان ءُ میتگ ءَ بانجیگی کناں۔ منتوار واجہ، انشاءاللہ دگہ شپے ہر پتے وانے۔ اے بتلاں چہ واجہ ڈاکٹر فضل خالق تیں۔ باز باز منتواراں واجہ۔ باکن سلام برسی۔